تو بازیں مردم کہ وتی ٹارچر ءِ کساں کہ گوں من کرتتنت، ایز اے سائیکیٹرسٹ آ وقت من کراچی ءَ بوتگوں لیاقت نیشنل ءَ، یا پدا، تو آ تقریباً سیم آں، فرض کا واٹر بورڈنگ، واٹر بورڈنگ یک بلاہیں ٹارچر ءِ ٹیکنیکے اور ہمے کہ دیما پچے ایر کننت، آپ ءِ سر ءَ مان کننت واٹر بورڈنگ ءَ، اے مرگ ءِ کچ انت، تقریباً ہاف مرڈر ءِ حساب ءَ کرمنل کورٹ ءَ اوشتی۔ اور کرائم اگینسٹ ٹارچر ءِ زمرہ کہ کرائم اگینسٹ ہیومینٹی، مئے تقریباً چوشیں وکٹمے کہ گوں من حوالے داتا، آلموسٹ 80 فیصد ءَ واٹر بورڈنگ کرتگش۔ پوزیشن کہ استاں، سٹریس پوزیشن، ہمے کہ انہانسڈ انٹروگیشن ٹیکنیک ءِ تہ کہ اسپیسیفک امیجنری چیئر ءِ یک پوزیشن ءِ، دست پادانی بندگ ءِ یک طریقہ ہے کہ اے ٹارچر ءِ ٹیکنیک کہ ہمے سی آئی اے والا پروگرام ہمے دو سائیکالوجسٹ ڈیولپ اش کرتگ کہ ان ہیومن پابندی ہیں، مئے تمام مردم ہمے ٹارچر بوتگ۔ تو شاہی علاوہ پدا پاکستان وڑیں ملکے آ پدا وتی امپرووائزیشن آں کن۔ و ہمے ٹیکنیک آناں توڑ مروڑ کے مزید زیات بروٹل، مزید زیات غیر انسانی طریقہ ءَ پریشان استعمال کن۔ گدان ٹی وی ءِ چاروکاناں مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ و ہر کجا ات شمئے زندمان وش با۔ مرچی ما گپ کناں کہ ٹارچر ءِ سرا، کہ ٹارچر ءِ جند چی ئے، ٹارچر ءِ چنچو قسم آں، اور دنیا ءَ ٹارچر کدی استعمال کارمرز کنگ شروع کرتا یا بندات کرتا، اور آیانی مول و مراد چی بوتا، اور ٹارچر کنگ ءِ مستریں مقصد چی ایں؟ لہتیں ٹارچر بنتیں کہ آ مردم انڈیویجولی بزاں کہ انفرادی یک مردمے ءَ ٹارچر کن، بلے بازیں جاگہاں اجتماعی ٹارچر بنتیں۔ جسمانی ٹارچر اور نفسیاتی ٹارچر ءِ تہا فرق چی ایں اور نفسیاتی ٹارچر بوؤکیں چاگرد ءِ سرا چنچو نیگیٹیو ءِ کہ اثرات کپنتیں۔ دنیا ءِ تہا بازیں مذہب بوتگاں کہ آیاں مذہبی حوالے ءَ دومی کمتریناں مذہبی بدلی ءِ ہاترا یا کہ بازیں چیزانی سرا ٹارچر کرتگاں، بلے ایشی ءَ چہ ابید ریاستاں ہوں ٹارچر ءَ وتی مستریں سلاہ یا کہ حربہ یا کہ ذریعہ کار بستگ و سوسائٹی ءِ سرا یا کہ ہما کہ آئی مجرم بوتہ یا کہ آئی گپ کشگ ءِ ہاترا یا کہ آئی ءِ تہا ترس پیدا کنگ ءِ ہاترا کرتہ۔ مرچی باندا ایران اور پاکستان، قبضہ بلوچستان ءِ سرا چنچو مردمان ٹارچر کنگا یاں۔ گونڈوان، ہما گونڈو کہ آیانی زہگ برگ باں، آیا اے نفسیاتی ٹارچر ءِ تہا حساب باں؟ اور یک ریاست ءَ را ٹارچر کنگ ءِ چنچو حق ہستیں اور ٹارچر بوتگیں مردم ہمے ٹارچر ءِ گرودار ءَ چون کرت کناں؟ ہمے تیوگیں گپانی سرا مرچی ما گپ کناں۔ مئے مہمان ایں ڈاکٹر سمیع بلوچ۔ ڈاکٹر سمیع بلوچ وت ہمے فیلڈ ءِ مردمے، چوناہا نفسیات ءِ ڈاکٹرے، بلے چوناہا جند ءِ ماسٹر کہ ہستیں آ فارنزک سائیکالوجی ءِ سرا ایں اور آئی تھیسز ہم ہمیشی سرا ہستیں، آئی آرٹیکل ہم نبشتہ اور آئی چنچو گوں ٹارچر شدہ مردماناں علاج کرتا اور ادا آ چنچو ٹارچر بوتگیں مردمانی علاج کرتا اور آنی سر امپیکٹ چی بوتا اور بلوچستان ءِ تہ ءَ مردماناں آئی چنچو علاج کرتا اور چونیں چونیں قصہ ٹارچر بوتگیں مردماناں گون اور ٹارچر بوتگیں مردمانی زندگی ءِ سرا چہ پیسر ءِ زندگی اور رند ءِ زندگی ءِ تہا چنچو بدلی کیت ایں۔ یک ریاستے ءِ ٹارچرانی دیما آرگ ءِ ہاترا یا کہ گرودار کنگ ءِ ہاترا دنیا ءِ تہا ہما قانوناً ضروری ئیں چیز چی آں؟ اے درستیں چیزانی سر مرچی من گپ کناں۔ مروچیگیں مئے پوڈکاسٹ ءَ گوں ڈاکٹر سمیع بلوچ ءَ۔ دروت ءُ درہبات ڈاکٹر صاحب، تو وش جوڑ ئے؟ سلامت بات ئے سنگت شمس، چے حال احوال ایں، وش جوڑ ئے؟ شکر وش۔ تئی چونا ساری ءَ بازیں ٹاپکانی سر نفسیات ءِ حوالے بازیں پروگرام پش کپتگ کہ درمیان ءَ بازیں گٹ و سٹی حوالے نہ بوتاں، بلے مرچی تئی ما منت ءَ گراں کہ تو وہد کشت و آہتے۔ ما ترا اصل ءَ مرچی جنجال کرتا آرتا کمو جتائیں ٹاپکے سرا کہ تئی یک آرٹیکل ہم ونتا اور تئی فیلڈ ہم ہمیش کہ تو فارنزک سائیکالوجی تہا ماسٹر ہم کرتا گوں۔ پرچہ مئے ٹاپک مرچی کہ ما گپ کنن کہ آ ٹارچر ءِ سرا ایں۔ کہ ٹارچر ءِ چنچو قسماں، ٹارچر چنچو سوسائٹی ءِ سرا اثر کن، ریاستانی اختیارات چی آں کہ آ ٹارچر، کجام حد تک ٹارچر کرت کناں یا کہ ٹارچر کرت کناں یا ان۔ مثال ءَ دگہ کہ ٹارچر بوگ ءِ، ٹارچر ءِ گرودار چی آں اور آئی ایشی اثرات سوسائٹی ءِ سرا اے کامیاب ایں یا چچ وتی کجام مقصدانی خاطر استعمال کناں۔ اے دراہیں گپاں مرچی ما گوں تو جست کناں، بلے تو بندات ءَ کمو وت گوشے کہ تو تئی ماسٹر کہ تو انو کرتا، پرچہ تو اے تئی آرٹیکل ہوں ونتا، تو چنچو ریلیٹڈ ہے گوں ٹاپک ءِ جند ءَ وت؟ شاہ سنگت، ماسٹر خیر ما دیر ایں، 2018 ءَ منی ماسٹر جند فورینزک سائیکالوجی ءَ من کمپلیٹ کرتا، ہمدا جارج واشنگٹن یونیورسٹی ءَ۔ آئی تہ مئے یک سیمسٹرے بوتا۔ فورینزک سائیکالوجی بندوکیں بازیں وقتا گو لیگل سسٹم ءَ اور لا ءَ گو، چمیشی فورینزک سائیکالوجی مطلب ہمیش انت کہ سائیکالوجی، نفسیات و قانون اے ہواری ءَ چون کار کناں۔ آئی تہ مئے یک سیمسٹرے بوتا انٹروگیشن اور انٹرویوئنگ ءِ سرا۔ ٹیررزم اور کاؤنٹر ٹیررزم ءِ کنٹیکسٹ ءِ تہا دو سے سئے کورس مئے یک انٹروگیشن ءِ بوتا، انٹروگیشن ءِ ٹیکنیک چی ہاں، کجام چیز ایتھیکلی انٹروگیشن ءِ تہا تو کرت کنے، کجام چیز تو کرت نہ کنے۔ یقیناً پہ امریکہ وڑیں ویسٹرن ملکانی خاطر ہم بدبختی بازیں تھرڈ ورلڈ ملکان تہا آ ایتھیکل سٹینڈرڈ پریکٹس نہ باں یا آوانی کسی پابند آوان کرت نہ کن یا نہ کنگا، لیکن او ہمے منی فیلڈ بوتا، ایشرا ما وانتا۔ اور باقی ٹارچر ءِ جند ءِ واشنگٹن ڈی سی ءَ یک ادارہ ہستیں، ٹاسک انٹرنیشنل ءَ گوشاں۔ ٹارچر ایبولیشن ءِ سرا کار کنگا، ٹارچر سروائیور گیشتر ہماوانی خاطر کار کناں۔ تو گوں آواں ما تقریباً 2 سال بندوک بوتگوں، کار کتا ٹارچر وکٹمان سرا۔ او باقی ملکا و تو زانے ملکا و ٹارچر وکٹم لہتیں ما گوشت کنیں کہ منی، ما علاج کتا و منی رابطہ بوتا و آنی قصہ ما اشکتا، و بازیں رابطہ نہ بوتا، لیکن مردم حوالہ اش انفارمیشن ملک ءِ ہما ٹارچر کہ ریاست ءَ ٹارچر کرتگ، بندی بوتگ، پدا درات۔ جی، و من ٹارچر لفظ اگہ استعمال کنی، آئی مطلب ہمیش انت کہ یک اسپیسیفک اتھارٹی ہے، آوانا ٹارچر ءِ تعریف ہمے وڑیں کہ ترا سزا دئیگ یا برتا تکلیف ءِ، فزیکل یا ایموشنل تکلیف ءَ ترا دچار کنگ پہ یک مقصد ءِ حصول ءِ خاطرا یا شرطا انفارمیشن گرگ ءِ خاطرا، اگاں ترا فزیکل پین یا سفرنگ ءَ تو انفلکٹ کنت برتا اور آ اسپیسیفک آئرا اتھارٹی بہ بی اور آوانی یک خاصیں مخصوصیں سیکنڈری گین بہ بی، گڑا آ ٹارچر ءِ جند ءِ تعریف، ڈیفینیشن ہما ہیں۔ گڑا من ٹارچر ہما اسٹیٹ ءِ ٹارچر، باقی لہتیں گروپانی ٹارچر ہم لہتیں استاں کہ تو یک مردمے را اغوا کنے، آئی ءَ ٹارچر کنے کہ تو اے کار کرتا یا نہ کرتا، یا کہ فلانی را، مطلب بلوچ ءِ دشمنی ءِ حوالے ءَ کہ تو فلانی کشتا یا نہ کشتا، یا خامخا ٹارچر کرتا کہ منی مردمے را جتا کشتگی۔ لہتیں علاقہانی تہا فرض کن میر و معتبر و سردار بوتگاں کہ آیاں ہوں آرتا مردماناں جیلانی تہا داشتہ، فزیکلی ٹارچر ءِ من گپ آیاں کہ آیاں ٹارچر کرتا۔ اور پدا ریاست ہیں، یک یک ءَ مطلب مردم برگ ءَ انت تو ٹارچر کنگ ءَ انت۔ بلے ہما ٹارچر ءِ کاربندگ ءِ طریقہ تو جند ءِ چیزے تو مانا اور مطلب ءَ گوشت کہ ٹارچر ءِ جند چی یے؟ بلے ٹارچر ہما مخصوصیں کاربندگ ءِ وجہ چی انت؟ پرچہ اے حربہ ءَ استعمال کناں؟ آیا ایش اولی و آخری حربہ ہیں یا کہ پر اثر ہیں یا کہ ارزان تر ہیں؟ چون ہیں؟ پرچہ؟ بہرحال ٹارچر ءِ طریقہ ہانی سرا، ٹارچر ءِ جند ہسٹوریکلی، تاریخی اگہ بچارے اش، ہما کہ انسان ءَ اختیارے بوتا، اتھارٹی بوتا، ٹارچر استعمال بوتا، ہما یک کورسڈ انفارمیشن گرگ ءِ یک طریقہ ہے بوتا کہ ٹارچر ءِ ذریعہ ءَ گپتگش یا انچیں طریقہ کہ آ کسے ءَ مجبور کرتگ یک انفارمیشن ءِ دئیگ ءِ، یا بازیں وقت ءَ سائیکولوجیکلی یک قسمے آئی ہمیش انت کہ بازیں مردم یا گروپے ہما یک سیڈسٹکیں لذتے گرگ ءِ خاطر ءَ ٹارچر کن، آ چہ جتاہیں قسمے۔ لیکن اسٹیٹ یا اتھارٹی، چو کہ تو گوشتہ نواب و سردارے یا یک مخصوصیں گروپے کہ کمیں طاقتوریں، آئی کرگی تو نون ٹارچر ءِ کجام جاگہ یا چہ وڑا ٹارچر افیکٹیو انت اگاں نہ انت، مرچی انت دنیا ہرچنگا کہ ریسرچ نون لیٹسٹ بوگ انت، خاص کر 9/11 ءَ پد کہ ٹارچر نہ، انگت کم کراس جستی کناں درمیان ءَ ایشرا کہ ہمے اجتماعی صورت ریاست ءِ گپاں ما یکی انچو یک بازیں وڑ یک مردمے ءَ را اغوا کاں، بازیں حوالے مطلب یہ ٹارچر کا سیکسول حوالے ہوں بارت یک یک وتی ہمے ٹیسٹ ءِ واسطہ، لذت ءِ واسطہ۔ بلے ہم ریاست ءِ نیمگ ءَ گپاں کہ آ مجموعی طاقتاں گڑا آ پرچا گیشتر ما گندگ آیاں دنیا ءِ تہ؟ فرض کہ امریکہ بہ بی یا کہ پاکستان بہ بی یا کہ ایدگہ آدگہ بہ باں، گڑا آ ای ٹارچر ءِ ہمے حربہ ءَ پرچا سک زیادہ کار بندگ آیاں؟ یک کوہنیں بلاہیں غلط فہمی ہے بوتا کہ اگاں ترا انفارمیشن گرگ ءَ آئی بازیں وقت ٹائم سینسیٹیو ہیں کہ اگاں انٹروگیشن بہ بی، یک انٹروگیشن تفتیشے کہ ٹائم سینسیٹیو ہیں۔ گڑا آدا ٹارچر ءَ یقین کنگ بوتہ، یک غلط فہمی بوتہ کہ ٹارچر کنگ کوئکسٹ، یعنی شموچن تیزیں و زوت انفارمیشن در کنگ ءِ یک ذریعہ ہے کہ آئی تا ہما وتی انٹروگیٹر، ہما کہ تو، ہما مردم کہ تو انٹروگیشن کنگ ءَ تو وکٹم ءِ جندا برائی تو تکلیف ءِ پین ءَ انفلکٹ کنے تاکہ آ ترا ہما انفارمیشن ءَ بدنت، گوں آئی دگہ راہ مہ بیت۔ نوں لیکن وقتا گوں اے ثابت بوتہ کہ ٹارچر ءِ جند افیکٹو نہ انت۔ بازیں ریسرچ من ہما نیمگا، شمشی آ نیمگا روتیں کہ 9/11 ءَ پد کہ ٹارچر کنگ بوتگاں، ملک بازیں کرتا، امریکہ ہو بازیں ٹارچر ءِ تہ انوالو بوتا۔ گڑا آوان باقاعدہ ریسرچ کتا۔ ہافمن ءِ یک بلاہیں جوانیں ریسرچ 2015 ءَ منی خیال ءَ ہمے یک کیسے چلگا ات، ہمائی ریفرنس ءَ من ترا نگو پدا گوشیں۔ تو آ پروو کرتا ہمے گپا کہ ٹارچر ءِ جند افیکٹو نہ انت۔ ہما پین و سفرنگ ءَ ختم کنگ ءِ خاطرا بالکل انریلائبل انفارمیشن کیت۔ اور یو ایس اے کہ سینٹرل انٹیلیجنس کمیٹی ءِ کہ یک ہیئرنگ بوتت ہما کیس ءِ بابت ءَ، آہاں ہمے گپا پروو کتا کہ ٹارچر ءِ ذریعہ ءَ کہ ہرچنکا انفارمیشن ملتا، آ بالکل ایکشنیبل انفارمیشن یا ایکشنیبل انٹیلیجنس آوانا نہ رستا۔ تو آئی افیکٹونیس بالکل 100 درصد ناکام انت۔ لیکن واہم پنشمنٹ ءِ خاطر، فرض کہ پاکستان وڑیں اسٹیٹ ءَ، آ شہ انفارمیشن ءَ گیش منی خیال گوشی پنشمنٹ ءِ حساب ءَ ٹارچر ءَ کارمرز کن۔ یک ترسے، یک معاشرہ ءِ تہ یک ترسے، ترس یک بلاہیں ٹولے کہ آ اپریسر یا حاکم ہمیشہ استعمال کن۔ نون سزا ءِ خاطر ءَ، کسی ءِ نفرت ءِ خلاف ءَ، آئرا ٹارچر کنگ و انہیومن ٹارچر کنگ، تاکہ آ باندا اگہ در کہ وتی حوالہ دنت یا بعض وقتا مرچی باندا در نیائیں، دومی کہ چپ و چاگرد انت، آ کوآپریٹ بکننت و ہرچی کہ آوانی دپا گوشن جائز یا ناجائز، آئرا منت بکنن، ہمیشی ٹارچر جند کنن۔ ٹارچر ایز اے ٹیکنیک کہ انفارمیشن بکشنت، آ حسابا ٹارچر ریسرچ ثابتش کرتا کہ ٹارچر افیکٹو نہ انت۔ ٹارچر چوناہا یکے ہمیش کہ برگ و لٹ دیگ تو بازیں حوالے مثال داتا۔ چنچو قسم آں؟ ٹارچر قسم فرض کا فزیکل ٹارچر ہے، ایموشنل یا سائیکولوجیکل ٹارچر ہے، یک قسمے ہست۔ بعض وقتا ٹارچر ءِ مقصد مختلف بوت کناں کہ اسپیسیفک انفارمیشن ءِ خاطر ٹارچر بیگ ءَ انت، یک سیڈسٹک پلیژر ءِ خاطر ٹارچر بیگ ءَ انت۔ لیکن یو ایس کہ ٹارچر ءِ جند ءَ، کہ یو ایس اسٹیٹ ڈپارٹمنٹ کہ آ لفظ ءَ کہ ٹارچر گوشی، آئی قسم تو خیر نہ، آئی ایلیمنٹ ہستن کہ اے ایلیمنٹ اگہ موجود انت، گڑا آ ٹارچر، آ ہما ٹارچر ءِ کیٹیگری ءَ کیت کہ آئرا یونائیٹڈ نیشنز مروچی پابندی جتا، ہو ملک کرتے نہ کنت تو آئرا انہیومن گوشگ بی۔ آ ایلیمنٹ انت ایش انت کہ سیویئر پین یا سختیں تکلیف یا سفرنگ انفلکٹ کنگ بوتہ بہ یکے فزیکلی یا ایموشنلی۔ نمبر 2، آئی تہ اسپیسیفسٹی ہست، یعنی یک سیکنڈری گینے ہست، یک اسپیسیفک گولے ہست کہ آئرا اچیو کنگ لوٹت۔ اور شاہی علاوہ، نمبر 3، آئی تہ انٹینشنلٹی بیگ ضروری۔ انٹینشن، ٹارچر جندے انٹینشن، حادثاتی طور تو یکے را جت غلط فہمی تا یکے نقصے وارتے برائی سختیں تکلیف انفلکٹ بو، آ دگہ گپ۔ انٹینشنلٹی یک بلاہیں ایلیمنٹ ٹارچر تا۔ اور شاہی علاوہ آفیشل کیپیسٹی کہ است، چارمی ایلیمنٹ ہیں کہ آئی سرا ہو زور ہست کہ کئے کجام کیپیسٹی ادا کنگ تائیں، یک مردمے دوئیاں کنگ تائیں، آئی آفیشل کیپیسٹی چے وے، اسٹیٹ ایجنسی مردمے ٹارچر کنگ تائیں، آئی کیپیسٹی چے وے، یا اوورآل یک ادارہ ٹارچر کنگ تائیں، آئی کیپیسٹی چے وے اور آئی آؤٹ کم چے وے۔ تو ہمائی بنیاد آ دینتے۔ باقی فزیکل ٹارچر، ہمیں فزیکل پین ہے، سائیکولوجیکل ٹارچر بازیں طریقہ ہستن۔ بچار 9/11 ءَ پد، 9/11 ءَ پد سی آئی اے دو سائیکولوجسٹ، دو سائیکولوجسٹ، ہاں، مچل اور یک دیگرے ہست، بروس جیسن۔ ایشانی وتی یک سائیکولوجی کمپنی ہے ہست کہ آوان سی آئی اے ہائر کو کہ شما یک انہانس نام اشتا، بیسیکلی ٹارچر ءِ طریقہ تا، آوان نام اشتا انہانسڈ انٹروگیشن ٹیکنیکس۔ آ وتی ہمیں ٹارچر ءِ طریقہ ہانا انہانسڈ انٹروگیشن ٹیکنیک ءِ نام داتش۔ آوانا سی آئی اے ہا پدا کہ نوں ثابت بو، 81 ملین ڈالر داتا تا ہمیں پروگرام ءِ خاطر۔ اے پروگرام باقاعدہ ڈیولپ کنگ بو کہ سائیکولوجیکلی تو یک مردمے ہا چون پروشے اور ہما ٹارچر ٹیکنیک کہ استنت پدا امپلیمنٹ بوتنت پوسٹ 9/11۔ اے کہ یو ایس اے یا سی آئی اے بلیک سائٹ ہست اتاں، براوان اور بازیں مردمے ٹارچر کنگ بو، ہما ٹارچر ٹیکنیک اندر۔ جوان، تو واجہ وے 2014 ءَ یو ایس اے کہ ہمے سینٹرل انٹیلیجنس کمیٹی کہ وتی رپورٹ ظاہر کو، آئی تہ آ بازیں ٹارچر ٹیکنیکس آناں ان ہیومن قرار اشتا۔ اور امریکہ ادارہ اے سی ایل یو نام تو اشتا، اے سی ایل یو کہ است انت، American Center for Liberties، American something Liberties Union، a C L you ادارہ۔ آئی ءَ یک کیس دیما آورت، ہمے ابو زبیدہ و سلیم نامی، یعنی سلیم ورسز مچل ءِ کیس، انٹرنیٹ ہر جاگہ شمار دست کپی۔ آ کیس ءِ تہا واحدیں اولی کیس ات کہ سی آئی اے ءِ خلاف ءَ کیس آرگ بو اور آئرا سی آئی اے بہ دئیگا شا ہیئرنگ ءَ ساری ءَ کیس ءَ سیٹلمنٹ اشتاں۔ ہمے ہر دو سائیکالوجسٹ منت انت کہ اے ان ہیومین انت اور اے ٹارچر کنونشن ءِ خلاف انت۔ تو آ پدا سیٹلمنٹ ءِ نیمگا شت انت۔ لیکن الارمنگ ایں گپ آئی تہ چون انت کہ ہما ٹارچر ٹیکنیک، فرض کا واٹر بورڈنگ کہ گوشنت، یا تواجہ ہے، ہمے کہ آئسولیٹڈ کنفائن کننت، یا ہمے سٹریس پوزیشن کہ استنت، بازیں سٹریس پوزیشن کہ سائیکولوجیکلی اپروو کرتتن کہ اے زیات تکلیف دے، ان ہیومن ٹیکنیک انت۔ نون آ ٹیکنیک نا آوان یوز کتت، آوانی خلاف و آوانی گرگدار ءِ خاطر ءَ ادا و گپے بو، ملک ءَ ہست، قانون ءَ ہست، لیکن اے گپا دنیا ہچ نہ گوشی کہ ہمے ٹیکنیک تا روچی مروچی پاکستان و افغانستان و دگہ بازیں ملکان تا استعمال بوگ تن، پرچے کہ آ وقتا کہ ہمے ٹیکنیک ڈیولپ کرتتش، انٹروگیشن، ٹارچر کنوک، اے ہمے جاگہ لوکل مردمان، ہمے بلیک سائٹ لوکل مردمان ٹرین کرتتش ہمے ٹارچر کنگ خاطر۔ بلوچ ٹارچر وکٹم کہ ہرچنکس کہ من دیستگوں، یا لہتیں ایتھیوپین و ایریترین ٹارچر وکٹم کہ من ادا چارتہ و علاج کتہ یا انٹرویو کتہ، آوان تہ بازیں ٹیکنیک ہمے انہانسڈ انٹروگیشن ٹیکنیک ہاں کہ سی آئی اے ڈیولپ کتگ۔ نو آوان جواب دے کنگ، ہمے ٹیکنیکانی رپورٹ کنگ دنیا دیما، اے لازم ہے، پرچو کہ آ مروچی پابند آوان گروداری بو بل نہ بوتا۔ اے تمام اور دو سائیکولوجسٹ اتاں۔ تو سائیکولوجی و نفسیات ءِ بلاہیں کارے ہست پروشگ ءِ، لیکن واہم ٹارچر ءِ جند ہما زوتیں طریقہ، ہمے پین، ہمے تکلیف ءِ، سفرنگ ءَ شہ انفارمیشن کشگ، آ ریلائبل انفارمیشن نہ اور آ انفیکٹیو مرچی روچا نہ۔ بلے انگا کار بند بچو، ٹارچر ءِ تہ بازیں رنگ ءَ مذہبی حوالہ ہوں بوتگاں، چوش کہ پیسر منگو کہ گروہی حوالہ، بلے ریاستی حوالہ ءَ۔ انو تو قسمان بیان کرتگ کہ چنچو قسم، یک ایشی کہ انڈیویجول یک مردمے ءَ تو برے are torture کنے، دگہ یکے ءَ تو برے آئی فیملی ٹارچر کنے، شاہی زر لوٹے یا کہ دگہ چیزی ڈیمانڈ کنے یا رو آئی لنکو کے برے رہ دیے، یعنی ویڈیو رہ دیے کہ من لٹے دے گئے اور آ سوسائٹی ٹارچر کنے۔ بلے مرچی باندا چوش کہ یک ریاستے، اب پورے ریاست یک مردمے ءَ بارتیں 40 سال ءَ، 20 سال ءَ، 10 سال ءَ، 8 سال ءَ گار ایں، شہ چمانی دیم ءَ برتگ یا زانت کہ من گونڈو کسانیں کہ من پسر ءَ تو فوجی ہم بو، توپک ءَ بو، ریاست ءَ بو۔ نوں ایش کہ نفسیاتی صورت ءِ اثرات پدا ہم سوسائٹی ءَ را چنچو مطلب نیگیٹیو نقصان دات کرت کن کہ ہما زہگانی سرا، فیملی سرا اور اے کم ٹی اے ہمدا ہست۔ بچار لفظ اگہ ٹارچر مرچی ما استعمال کنن دنیا ءِ تہ، یا دنیا ءِ دیما ما وتی نوشتانک ءِ تہ ٹارچر لکھیں، ٹارچر ءِ مطلب ہما حساب ءَ لوٹاں، ہما چاریں ایلیمنٹ اگہ ہستن گڑا منا ٹارچر گوشیں۔ فرض کہ اے جوانیں ایگزامپل ہے کہ یکے ہے پتے، براتے، ماتے، سرکارے برتا یا گروپے برتا، ہر کسے کہ برتا۔ آئرا ٹارچر کنگے تہ انت، لیکن آئی حوالے راہ داں، آئی فیملی والا ٹارچر یا ایموشنل ٹارچر کہ ما گوشنے۔ یک لفظے ہست گوشن کہ ٹورمنٹ یا ٹورمنٹیشن۔ آ ٹارچر کیٹیگری نہ، اے کہ تو ایگزامپل the, a torment ہے، اے سائیکولوجیکل یک پنشمنٹ ہے، یا سائیکولوجیکل یک طریقہ، اما سائیکولوجیکل وارفیئر ہے یک طریقہ ہے کہ تو اما جاگہ مخلوق ہے، یک مردمے تو برتا ٹارچر کنگا ہے یا برتگے ٹارچر کنگا ہے، اگر نہ کنگا ہے تو آئی فیملی ہے یا آئی معاشرہ ہے، آئرا تو ٹورمنٹ کنے، کنٹینیوس سائیکولوجیکل پین یا ایموشنل پین یا سفرنگ دیگا، لیکن آئی ایکسٹریم آ لیول نہ ہیں۔ ٹارچر خاطر کرائٹیریا ہمیش انت کہ پین اور سفرنگ ایکسٹریم ہیں۔ ٹورمنٹ ہے، پین اور سفرنگ کنٹینیوس ہیں، لیکن ایکسٹریم نہ ہیں۔ اور ڈائریکٹ انفلکٹ نہ کنگ ءِ تہ بوگ ءِ تہ، ڈائریکٹ انفلکٹ نہ بوگ ءِ تہ، انڈائریکٹلی انفلکٹ بوگ ءِ تہ۔ نوں ٹورمنٹیشن کہ است، یک ٹول سائیکولوجیکل وارفیئر ہے۔ ترس، شموچم بلاہیں ٹولے۔ نوں ترس ءِ خلاف بازیں وقتا اپریسڈ نیشن کہ استن، آ ترس یا اپریشن ہمینکا باز بی کہ آ یک چیزے ڈیولپ کنن کہ سائیکولوجی گوشنت ریزیلینس۔ گڑا آ اپریسڈ ءِ ٹول انت، اپریسر ءِ ٹول ترس انت۔ ہمے سائیکولوجیکل ٹورمنٹیشن ہمے گپا تو کرتہ کہ ایشرا معاشرہ ءِ تہ، چاگرد ءِ تہ تالان کا۔ ٹارچر وکٹم ءَ ہا ٹارچر کا ہو، پدا معاشرہ ءِ تہ روگا وت ٹارچر ءَ بیان کن۔ تو ہما ترس، ہما معاشرہ ءِ تہ پھیلی۔ ترس چون کنت یا ٹارچر ءِ جند ءِ اثرات چے بنت؟ معاشرہ ءِ تہ ہما ترس ءِ پھیلگ کہ ہما پوسٹ ٹرامیٹک اسٹریس ڈس آرڈر کہ ما گوشاں یا سوشل آئسولیشن، ہما بنیادی ایں فنڈامنٹل ایں ٹرسٹ یا بھروسہ پہ انسانیت ءِ سرا کہ انساناں پیدائشی ہست، فنڈامنٹل ایں ٹرسٹ ہیومینٹی ءِ سرا، ہمائی را پروشی، ہمائی فیبرک ءَ تار تار کن۔ آ کہ پروشت گڑا سوشل آئسولیشن، معاشرہ ءِ تہ مسٹرسٹ ءِ پیدا بوگ، یک آدگرا باور نہ کنگ، پیرانویا یا شک گیشتر بیگ، ما جو انڈیویجولی انفرادی یک مردمے بہ بی یا پورا معاشرہ ءِ تہ بہ بی، معاشرہ ءِ تہ اے چیزانی پھیلائینگ ءِ خاطرا اپریسر یا ظالم یا حاکم ءَ مختلفیں طریقے استعمال کنت کہ ہمے چیز معاشرہ ءِ تہ پورا بہ بینت۔ ترس بہ بی، چہ ترس ءِ وجہ ءَ شک بہ بی، بے باوری بہ بی، یک جاگہی کم بہ بی، ہر کا آئسولیٹڈ وترا زیادہ سیف موجود بکنت، ہائپر ویجیلنس لفظ بہ بی کہ ہمیشہ وتی احتیاط و خیال دارگ کہ کدے منا نقصانے مرسی، کدیں کسے منا جاگہ یا مپاسینی یا ما ہائپر ویجیلنس۔ اے چیز کہ بینت گڑا معاشرہ ءِ تہ شری نیمگا یا یک حاکمے ہا یا ظالمے ہا ارا چیلنج کنگ یا آئی خلاف ریزسٹنس کہ است انت، آ ریلیٹیولی کم بی اور کنٹرول زیادہ بی اپریسر۔ کنٹرول ءِ دارگ ءِ خاطر ترس، ٹورمنٹ یا سائیکولوجیکل ترس، ٹورمنٹ ءِ ٹول، آ پہ کنٹرول ءِ دارگ ءِ خاطر شموچہ مزنیں تاریخی ٹولے بوتہ و تننگہ و ہست۔ چونا ما ٹارچر ہم گپاں، پدا پاکستان ءِ گپاں کہ پاکستان میں واقعات میں دور چمنی دیما ہیں۔ پاکستان ءِ وہ اولی و آخری ہتھیار ہر وقت ہمیش کہ گیشتر زیادہ آئی تک ٹارچر ءِ سر ءَ، زور ءِ سر ءَ، طاقت ءِ سر ءَ، وشی مرچی وتی کار ءَ شر کنگ ءِ خاطر ءَ کہ منارینگ ءِ خاطر ءَ بوگ ءَ۔ آ چہ حد تک کامیاب ہیں یا انہ، بلے ما ریاستی حوالے نہ، ہما شمئے علمی حوالے ءَ جبری اغوا سوسائٹی ءِ سر ءَ چنچو منفی اثرات دور دات کرت کن نفسیاتی حوالہ ءَ؟ جبری اغوا ٹاپک جتا ہیں، لیکن الما سر، جبری اغوا ءِ پشتا اسپیسیفکیں من ہما گپ کہ ہما ترس ءِ کارڈ یک چاگردے ءِ تھا، ترس یک بلاہیں ٹول اپریسر ءِ خاطر، کنٹرول ءِ دارگ ءِ خاطر ترس بلاہیں ٹول تاریخ ءِ استعمال بوتا۔ چہ رومن امپائر ہم بگر، چہ کونین اسکینڈینیوین وائکنگاں چہ بگر، ایون انگا پشتا روئے، ایجپٹ ءِ فیروانی تو ہمے ہیروگلافکس ہم بچار، آئی تہا ہو ٹارچر و ترس ءِ باقاعدہ ہما تصویرش انگتا ہست انت۔ ہما ترس یک پیدا کنگ کنٹرول ءِ خاطر وتی عوام ءِ یا یک معاشرہ ءِ۔ نو انفورس ڈس اپیئرنس وت وتی سرا یک بلاہیں ظلمے، آئی یک بلاہیں وجہ ہمیش انت کہ چاگرد ءِ تہا یک انچیں ترسے پیدا بہ بی کہ شاہی ہما بھروسہ ختم بہ بی۔ اور ہما کہ معاشرہ بچار چلیننت چے چیز، معاشرہ جند انڈیویجولیزم ءِ سرا نہ انت، یک سوشل کنسٹرین ہے، یک کمیونٹی ہے، کمیونٹی یک جاگہ آئی ایفیکیسی یا آئی طاقت گیش بی۔ اگاں تو ہمیشانی جتا پکا، گڑا آئی جندے ہما اثر کم بی۔ اور ترس ءِ ٹول استعمال پمیشی بہ بی کہ یک آدگر ءِ بھروسہ کم بہ بی، نقصان ءِ خطرہ و ترس زیات بہ بی۔ اور ہما ہمے انگلش ءَ یک لفظے گوشن کہ your biggest fear never happened۔ چمیشی ٹول انت کہ ہما ترس کہ ہستیں ترا بازیں چیزاں نہ لی، ہما تئی ازمپشن یا خیال پروڈکٹیو چیزاں نہ لنت۔ وقتے کہ ترس ہمینکا باز بی یا ظلم ہمینکا باز بی کہ ہر مردم سرا بی ہو تو وتی چپ چاگرد مچ گندے، گڑا آئی ہما اثر ختم بی، چونکہ بلوچ معاشرہ انو ہلاس نا۔ اور چی است، پرچو کہ ہر مردم دی گندگ ءِ تہا انت۔ نوں بازیں آئی اثر ہما کنٹرول ءَ ختم بیت انت، مخلوق زیات کیت، ریزیلینس ڈیولپ دیما کاینت۔ لیکن پاکستان ءِ جند انفورسڈ ڈس اپیئرنس اور انفورسڈ ڈس اپیئرنس آنی وکٹم ہرچنگا کہ کاینت، براہوان سرا کہ ٹارچر بوتا، آئی آ پاکستان، مطلب پاکستان یا ہر ملک کہ ہمیشی را کنت، اگا آ انٹرنیشنلی ہمے you N اے کہ کنونشن اگینسٹ ٹارچر ہستیں، آئی سگنیٹری ہے، او آئرا ریٹیفائی کرتا، آ پابند انت و جواب دہ انت دنیا ہے کرمنل۔ دو چیزاں ڈاکٹر صاحب، اشکم یکی وش کہ قانوناً شب یکے پاکستان بھی چہ کجام ملک بھی، چون آ چہ حد تک یعنی ٹارچر کرت کن؟ آیا قانوناً یک چونیں جنگی قیدی بھی، یا کہ تانے یا پولیس ببا، یا کہ کجام وڑے اجتماعی صورت چہ برتے گوشگاں کہ پاکستان بھی، اسپیشلی پاکستان ءِ گپاں، گڑا ہر قانوناً چہ حد تک ہر اختیار است ٹارچر کنگے۔ اور دومی، اگاں کسے کہ ٹارچر بوتا، فرض کن بلوچے ڈنا درہتا، آ اگاں اے گپا بکن، جندا جنن تو کشاں، پدا پاکستان ہمے گپا را آئی سر پریشرائز کن۔ ہما راہ چی ایں کہ ہما مردم، یعنی کہ سیفٹی و چیروکائی ءَ یا کہ وتی حوالے ءَ وتی ہمے بوتگیں قصہ کہ سر گوستگاں کہ ٹارچر کہ بوتا، ایشرا ہمے ادارہاں سر پر کرت بکن۔ دو جستاں یک جاہ۔ سیفٹی ءِ گارنٹی پاکستان وڑیں ملکے ہا یا چپ چاگرد ایران وڑیں ملکے ہا گارنٹی ءَ کسے دات نہ کن، پرچہ کہ ہما امپیونٹی ءَ گوں وتی کاراں کننت آں، لیکن رپورٹ کنگ ءَ پرچے ضروری؟ بچار، you N اے کہ کنونشن ان ٹارچر ءِ خلاف، کنونشن CAT، کیٹ ءَ گوشاں، convention against torture, you N اے، 1984 ءَ you N ہما کنونشن پاس بوتا اور بازیں ملک دنیا ءِ تقریباً مروچی تاریخ ءَ 174 اگہ 176 ملک کہ استنت، آئی سگنیٹری ہیں۔ اور بازیں ملک صرف سگنیٹری ہیں، مطلب، منی خیال سگنیٹری 196 ہیں اور ریٹیفیکیشن کہ آئرا ریٹیفائی اش کرتا، ریٹیفائی ہما لاسٹ آئی سٹیپ انت کہ آ وتی جندئے لوکل قانون ءِ تہا، وتی پارلیمنٹ، وتی گورنمنٹ ءِ تہا ہمے قانون ءَ پاس کن، ہمے کنونشن اگینسٹ ٹارچر ءَ کہ ملکاں ادارہانا ٹارچر کنگ ءِ اجازت نہیں۔ ٹارچر ءِ جند کرائم ءِ، جرم ءِ، انسانیت ءِ خلاف ایبسولیٹ انت۔ آئرا دگہ ہچ گناہی جواز بوت نہ کنت اگاں ہمے کرائٹیریا ٹارچر ءِ پورا کنگ ءَ انت۔ پاکستان، من دلا نیا، 1970 کہ 80، ہمے زمانگا، منی خیال کشی 1970، 77 پاکستان کہ ہستے سائن کرتا، سگنیٹری ہے کنونشن اگینسٹ ٹارچر ہے اور ریٹیفائی کرتا، ریٹیفائیڈ ہے۔ تو پاکستان جواب دہ ہیں، اگر پاکستان وتی مردمے یا پاکستان حدود تا یک انسان ٹارچر بی، چونکہ ہر روچ بیگت انت، آ پابند انت ہمے کنونشن ءِ حسابا کہ you N ءَ جواب دہ انت۔ پاکستان ءِ سرا ذمہ واری، اسٹیٹ ءِ ذمہ واری ایش انت کہ آ ٹارچر چاہے مردمے کنگ ءَ انت، سردارے کنگ ءَ انت، ادارہ کنگ ءَ انت، آئرا دارگ، آئرا پروہبٹ کنگ آئی ذمہ واری انت۔ آوانی ہر کس کہ ٹارچر کرتا، چاہے ادارہ ہے یا ایجنسی ہے یا مردمے یا سردارے، آئرا سزا دیگ آئی ذمہ واری ہیں اور شموچن ضروری ہیں۔ کنونشن اگینسٹ ٹارچر ہے، you N اے کہ کنونشن اگینسٹ ٹارچر ہے، سگنیٹری بوگا آ پابند انت کہ you N اے کہ ہرچنکہ باڈیز ہستن، آ آوانا فیسیلیٹیٹ بکنت۔ ہمے کیسانی انویسٹیگیشن، اگہ جاگہ ٹارچر رپورٹ بی، you N آئرا انویسٹیگیٹ کنگ لوٹی تو پاکستان پابند انت، پرچہ کہ سائن کتا کہ ہما مردمان بلی۔ یوان منڈیز کہ ہستیں، وان منڈیز، آ وتی رپورٹ لکھتا کہ من سہ وار پاکستان وزٹ کنگے you N a special ریپورٹوائر آئرا اجازت نہ رستت، لیکن پدا ہمیشتت کہ اوورال you N اے تہا، فرض کہ انٹرنیشنل کرمنل کورٹ ہیں، آئی خاطر لوازمات ہمیش انت کہ دگہ یک ملک یا the case دائر کرت کن۔ اگر یک کیس رپورٹ بی اور آئرا یک ملک، ہمدرد ملک یا اسٹیٹ یا آئرا کیپیسٹی ہست، آ آئرا رپورٹ کرت کنت اور you N یک انویسٹیگیشن جنریٹ کنت ہما اسپیسیفک کیس سرا، گڑا پاکستان پابند انت ایز اے سگنیٹری اور ریٹیفائی کہ کرتا کہ آوان فیسیلیٹیٹ بکنت او اجازت بدنت۔ اگر نہ دنت، گڑا آئی خاطر you N retaliate کرت کنت اور you N action زرت کنت۔ بازیں جاگہ، بازیں ملکاں تا صرف ہمیں ٹارچر ہو کرائم اگینسٹ ہیومنٹی، فرض کہ یوکرین ہے بوتا، بوسنیا ہے، بازیں رپورٹ کہ ہستن کہ آوانی خلاف ملکاں باقاعدہ سزا دیگ بوتا۔ تو ایشانی رپورٹ کنگ الم انت، نوں سیفٹی ءَ چما دارگ بنت الم انت۔ ملک ءَ نندوکیں مردمے وتی ٹارچر ءِ قصہ ءَ اگر رپورٹ کنت، باز جوانیں گپے، قومی حساب ءَ جوانیں گپے، قومی ایں کارے بکنت، لیکن ہما تا ہما ترس وتی جاگہ ءَ ہست۔ پاکستان وڑیں ملکے اگہ کسے وتی ٹارچر ءِ قصہ ءَ یا اسٹیٹ ءِ سرا وڑیں گپے جنت، آ وتی سیفٹی ءَ بایدیں اولی سرا پریورٹی ہما بی کہ ہمائرا خیال بکنت و بداریت۔ جی جوان ایں۔ ڈاکٹر صاحب، نوں تئی جند فیلڈ ایں، تو پیسرا گپ ءَ تو شروعات چہ کو گپ کو کہ تو گوشت کہ ما ملکاں ہوں لہتیں ٹارچر بوتگیں مردمانی علاج کرتا اور ادا ہوں تئی کار ہمیش ایں۔ گڑا تو کم یک دو واقعہ مارا گوشت کرت کنے بابت تو گوشے؟ تو چی؟ اسپیسیفکیں واقعہ نہ، لیکن ٹارچر ءِ طریقہ کہ استنت، بازیں وقتا ما اگہ شروع ءَ نزانتا، پدا کہ ہمے ACLU ءِ کہ کیسا کہ کیس کہ بوتا و بازیں کلاسیفائیڈ انفارمیشن کہ آتگن کہ انہانسڈ انٹروگیشن ٹیکنیک چی ہتاں، اے 2014، 2015 ءِ کیس ایں نا، ACLU ءِ۔ تو انہانسڈ انٹروگیشن ٹیکنیک کہ CIA ءَ ڈیولپ کرتت کہ آ انہیومن و پابندی ایں پورے دنیا ءِ سرا، اگہ کسے آ استعمال کنگ تنت، آ انسانیت ءِ خلاف جرمے کنگ تنت۔ تو ایشانا کہ ما وانت دیستا، تو بازیں مردم کہ وتی ٹارچر ءِ کساں کہ گوں من کرتتنت، ایز اے سائیکیٹرسٹ آ وقت من کراچی ءَ بوتگوں لیاقت نیشنل ءَ، یا پدا، تو آ تقریباً سیم آں، فرض کا واٹر بورڈنگ، واٹر بورڈنگ یک بلاہیں ٹارچر ءِ ٹیکنیک ءِ اور ہمے کہ دیما پچے ایر کننت، آپ ءِ سر ءَ مان کننت واٹر بورڈنگ ءِ، اے مرک ءِ کچ انت، تقریباً ہاف مرڈر ءِ حساب ءَ کرمنل کورٹ ءَ اوشتی۔ اور کرائم اگینسٹ ٹارچر ءِ زمرہ کہ کرائم اگینسٹ ہیومینٹی، مئے تقریباً چوشیں وکٹمے کہ گوں من حوالے داتا، آلموسٹ 80 فیصد واٹر بورڈنگ کرتگش۔ سٹریس پوزیشن کہ استاں، سٹریس پوزیشن ہمے کہ انہانسڈ انٹروگیشن ٹیکنیک ءِ تہ کہ اسپیسیفک امیجنری چیئر ءِ یک پوزیشن ءِ، دست پادانی بندگ ءِ یک طریقہ ءِ کہ اے ٹارچر ءِ ٹیکنیک کہ ہمے CIA والا پروگرام ہمے دو سائیکالوجسٹ ڈیولپ اش کرتا کہ انہیومن ہم پابندی ہیں، مئے تمام مردم ہمے ٹارچر بوتگ۔ تو شاہی علاوہ پدا پاکستان وڑیں ملک ءَ آ پدا وتی امپرووائزیشن آں کن۔ و ہمے ٹیکنیک آناں توڑ مروڑ کہ مزید زیات بروٹل، مزید زیات غیر انسانی طریقہ ءَ بریشاں استعمال کن۔ یک منا، منی دل ءَ یک گپے کہ یک سنگت چے منی یک مریضے۔ آ منا گوشت کہ من ہمے جاگہ بند اتوں تہار ءَ کہ منا تننگے مں دل ءَ نہ رو کہ منی کمرہ ءِ تہا چے بہ ات۔ من نزانی شمئے نیمگا چے گوشن، منی گوشنت چچی۔ او، گوتگ گوشن چچی گوتگ۔ اردو والا چی گوشن۔ گوشی ہمے وڑیں وقت وقتے کات منا دیست۔ 10 روچ، 15 روچ پدا گڑا موسم بدل بو، چون بو، ہمے نیات۔ گوشی من تقریباً 3 روچ واب نشتوں، غما کہ منی کرا زندگی ءِ آثار ءِ حساب ءَ یک جاندار ہمیش ات کہ من گوں ریلیٹ کرت کرتوں کہ تو جاندارے ہے، من جانداروں۔ ہما وتی جند انسان ءِ کیفیت گوشی منی تقریباً ختم ات کہ من انسانے ہوں۔ یا بازیں وقت ٹارچر ءَ پد، بازیں ٹارچر و بندی ءَ پد آ ترا ہمے وڑ محسوس کنائیننت کہ تو بازیں وقت ءَ ترا لگی کہ من بلکہ انسان ءِ وڑا ٹریٹ بوگ ءَ ڈیزرو ہم نہ کن، آ ترا باور کنائیننت ہما حساب ءَ۔ گڑا ہمے یکیں جاندارے ہست ات کہ من ریلیٹ کنگ ءَ بوتتوں، ہمے کہ شت، گڑا من 3 روچ باقاعدہ چو سوگ کتا، مطلب گریف ءِ تہ بوتگوں کہ منی سنگتے ہمراہ شتا یا منی وڑیں دگہ جاندارے ہمدا ہست ات و نشتہ من واپس تنیا بوت۔ تو آ چیز منی ذہن ءَ ہیں۔ بازیں مردماں وتی قصہ ہو چے کتگاں، من لہتینانا کوشش کرتگ کہ ہرچنکہ کانفیڈنشل وڑے ءَ لکھگ بہ باں، جوان انت کہ مئے آرکائیوز انت ایر بہ باں، مردم جاگہ ءَ پبلش کرتے کن۔ لیکن بازینانی نام و بازینانی ٹارچر ءِ انچیں یونیکیں طریقہ بوتگ انت کہ آوانی سرا گپ جنگ بہتر نہ انت کہ بلکہ ہما ٹارچر ءِ ہما خاصیں طریقہ ہما یکیں دوئیں مردم ءَ بوتگ و آوانی نام ءِ نشانی اش درا بیگ ایتھیکلی من پابند اوں کہ من آوان مکن۔ جی جوان، اے کس خطرناکیں پکچرے تو پیش کو ٹارچر ءِ اور آئی رنگ روان در گوشتن کہ چنچو سیاہ و تار و ترسناکیں، بلے ما ایوان گپاروں تو یک کہ امپیکٹ نہیں، کامیاب نہیں، تنچو کہ ما ترسے مثال زورگا آیاں کہ ما وتی بلوچستان ءِ گپا کناں کہ انوں یک دو روچ ساری فوجی انت دو سے مردم چست کنگ ءَ اتاں، آ فیملی ءَ تو ان دستا چہ پچ گپت و برتاں۔ نوں آ ترس و آ بیم پیسر ءَ ہلاس بوتا۔ نوں مردم بازیں استن ڈن ءَ وتی گپاں ہوں جنگ ءَ ایں، بازیں پدا لکگ ءَ ایں، بلے انگتاں ٹارچر ءَ دنیا پاکستان کار بندگ ءَ ایں اور کنگ ءَ انت۔ نوں گڑا دنیا ءِ تہ نہ صرف پاکستان بلکہ دنیا درائیں ملک جائے ما گیشتر ریلیٹڈ گوں بلوچستان گوں ایران ءِ قبضہ و پاکستان ءِ قبضہ ءِ حوالہ ءَ۔ بلے ایشی گرودار ءِ ہاترا دنیا چی کنگ ءَ ایں؟ ایشی گرودار ءَ چونکہ من ترا گو you N ءِ کنونشن است اگینسٹ ٹارچر، یونین ءِ، نہ، آوا چر آو دیری ءَ نہ، فرض کا قانونی نہ، نوں کہ وہ گندگ ءَ انت کہ فرض کا پاکستان ءَ نوں انچوش ٹارچر کنگ ءَ ایں۔ اور بازیں نہ صرف ایشی یونائیٹڈ نیشن ءَ بازیں ہیومن رائٹس ءِ حوالہ ءَ وائلیشن کرتگ نا آ چیزاں نا۔ گڑا نوں بازیں جاگہاں کہ ریاستانی تہا انچوش کہ ما گوشتگ کہ نہ صرف آئی، نوں ٹارچر وت امریکہ ٹارچر خلاف ایں، بلے یوز کن۔ پاکستان جند وہ ٹارچر خلاف ایں، بلے یوز کن۔ گڑا ایشی ہما جمعی صورت ءَ گرودار دنیا ءِ حوالہ چے طریقہ ممکن ایں اور چے وڑ بوگ ءَ ایں؟ بچار حقیقت تلخ ایں کہ دنیا انٹرسٹانی سرا بندوکیں بازیں جاگہا ہیومینٹی ءِ بنیادا اگاں دنیا اسٹیپ ایکشن ءَ زوری، آئی تہ و پشتا تئی انٹرسٹ باں۔ نوں دنیا ءِ انٹرسٹ ءَ ڈیولپ کنگ کہ آ بلوچ ءِ بزگی ءَ بگندی و پہ بلوچ ءَ کمک ءَ بکن۔ اے منی خیال کشی بلوچ سیاسی ہیں سنگت، سماجی ہیں سنگت، سول، کہ ہمیں ہرچنگ کہ آرگنائزیشن سول سوسائٹی ہستن، پریشان مجبور کنگ کہ دنیا ءِ انٹرسٹ ءَ پیش دارگ اور ہرچنگ کا زیات رپورٹ کنگ، مناسبیں طریقہ آوانی لوازماتاں پورا کنگ۔ دری دنیا یک جرمے اگر رپورٹ کنت، آئی ریکوائرمنٹ چی ہم ریکوائرمنٹ ان پورا کنگ۔ اے سیاسی سنگت یا ہرچنکس کہ پولیٹیکل ایکٹیوسٹ ہیں یا ہیومن رائٹ ایکٹیوسٹ ہیں، آوانی کار بی۔ یو ایس ءِ جند تو نام گت، U S torture against convention ءِ سگنیٹری ءَ ہست، بلے ریٹیفائی انگت نہ کرتگ۔ لہتے ملکاں کہ آتننگ ریٹیفائی نہ کرتگ، پاکستان انگت ریٹیفائی کرتگ۔ یو ایس ٹارچر کنونشن ریٹیفائی نہ کرتگ وتی پارلیمنٹ ءَ، چائنا نہ کرتگ تننگ ءَ، صومالیہ، سیریا، لہتیں کسانیں ملکاں، بلے مستریں ملک یو ایس ءِ جند تننگ نہ کرتگ۔ شمیشی نوں بازیں وقتا ایکشن پرائی پریسیڈنٹ ہو جوڑ بی، لیکن بازیں انچیں ملک ءَ ریٹیفائی کرتا و you N ءِ حصہ ہاں آوانا بہ رپورٹ کنگ ٹارچر جندہ اور ہیومن رائٹ وائلیشن ءِ حسابا اگر رپورٹ کنگ، آئی نوں آئی سرا چنکا کار بی، بازیں ہیومن رائٹ وائلیشن پاکستان ءَ کنگ ءَ تئیں کہ آ انسانیت ءِ خلاف ءَ جرم انت۔ نوں ہمانکہ ریسورس پیدا کنگ کہ تو state to state international criminal court انت تو پاکستان ءَ پمے جرمان خاطر ءَ ملزم پکن و آئرا جواب دہ پکن، آ بوت کن۔ شاہی علاوہ ہما گپ کہ تو گوشت، بازیں ٹارچر، من کہ گوشتوں کہ ٹارچر افیکٹو نہ انت، من اے حساب گوشتوں کہ انفارمیشن کشگ ءَ ٹارچر افیکٹو نہ انت کہ ان ریلائبل انٹیلیجنس انفارمیشن ٹارچر ءَ شرسی، لیکن ٹارچر ترسے پھیلائینگ ءَ، نفسیاتی طور ءَ یک معاشرہ یا انسانی ءَ خراب کنگ و ناکارہ کنگ ءَ آئی خاطر افیکٹو انت۔ لیکن بازیں ٹارچر یا بازیں اپریشن یا بازیں ترس کہ ہستاں، آ کہ ہستاں ریزیلینس ڈیولپ کننت۔ ریزیلینس یک بلاہیں ٹولے کہ آئرا پدا مظلوم استعمال کنت۔ اور بلوچ معاشرہ تہ منی خیال گوشی نوں ریزیلینس، ڈاکٹر ماہ رنگ مثال مئے دیما ہے۔ ریزیلینس ءِ بلاہیں کتابی مثال ہے کہ آئی ترس و آئی خواری ہو، آر چی و شکسانی ءَ تہ مزن بیگا ترستا، لیکن ہما فیئر، ہما ترس کہ سرکار ایز اے ٹول استعمال کن کہ یک معاشرہ یا فرد کنٹرول بکن، آ پدا ریزیلینس کہ ڈیولپ کو، آ شہ پیش زیات بہتر کار کرت کن۔ گڑا آ ہمائی خلاف آ روت۔ تو اے کہ تو مثال دا کہ تو مردم ایف سی برگا بوتا ہو، ایشانی خلاف مخلوق پاد اتو آتا، ہما ترس کہ ہر گسا کہ ہست شہ حد زیات بو، گڑا پدا نارملائز بی، او پدا ریزیلینس ڈیولپ بی، پدا مخلوق کہ ہستیں کیت۔ تو اے پازیٹیو ان چیزے۔ لیکن ہمیں تکلیف و ہمیں درد و شمیشی کہ مردم روگ ءَ تہاں کہ برے حد ءَ سر بباں، آئی خمیازہ کئے داں؟ آئی خاطر پاکستان یا ہر ملکے کہ ہمیں وڑ کنگ اتنت، آئرا مورد الزام دارگ خاطر دری دنیا گوں رابطہ، گپان رپورٹ کنگ، آوانی ریکوائرمنٹ ہم پورا کنگ و رپورٹ کنگ، منی خیال چی لازم۔ منتوارم ڈاکٹر صاحب۔ باز باز منتوار، سلامت بات ئے۔